towards the developmental state in the Arab region. Definitely the UNDP throughout the last decade has played an extremely important role in identifying key challenges, key deficits, key goals for social, economic, and political development in the Arab world. Much of what was written in previous UNDP reports ended up being quite critical in the Arab uprisings and the Arab Spring that have changed and transformed the region in the last year and a half. There's no doubt that these uprisings and this dynamic is ongoing. Changes are still taking place from Morocco all the way to Yemen. So continued attention, continued examination, not only of what pressures and dynamics lead to these uprisings, lead to these sudden eruptions, but how can countries manage these transitions? How can they sustain new social, economic, and political institutions towards a more stable set of countries in the Arab world with more social justice, more inclusion, better growth, better jobs for mainstream groups as well as for marginalized groups, women, poor, rural, and so on. We have an extremely distinguished panel with us today, a rather large panel, hence the rather broad set of tables here, so please bear with us. But let me just mention the people. You have the bios in your folder, so you can look at the details of the speakers here. To my immediate right is Mr. Paolo Lembo, who is the officer in charge at the Regional Center and the Regional Center Director for Cairo with the UNDP, the institution that that oversaw this important report. We have Dr. Abdullah Dardari, who many of you know. Previously he was Syria's Deputy Prime Minister for Economic Affairs, and currently he is with the UNDP, or with ESQA, sorry, here, here in Beirut. We have an old friend, Noha Al-Makawi, also with us, who used to be with the UNDP Governance Center in Cairo, and now is representative for the Ford Foundation's Middle East and North Africa office in Cairo, done a lot of work on governance in the region. Mr. Mohamed Pournik is the poverty practice leader at the UNDP Regional Center for Arab States in Cairo. We have two commentators after the main presentations from our colleagues. One discussant is my colleague, Dr. Brahim Saif, who will also chair the rest of this meeting. Dr. Saif is a distinguished Jordanian economist. He is a resident economist here at the Carnegie Middle East Center and has worked on economic reform and on labor and poverty issues in the Middle East. We're also happy to have with us from the Hayat newspaper, Mr. Hussam Itani, who is the author of several books and, of course, much, much commentary on political and governance changes in the Middle East. So without further ado, again, I welcome you and I give the floor to Mr. Paolo Lembo on behalf of the UNDP. Thank you, Paul. At the outset, let me first of all thank you personally and Carnegie for having organized this gathering, for hosting us today for an event that I very much would like to hope that is interactive and it helps us to understand the issues that are discussed in the report, the policies that are recommended, and how together we can forge a better partnership to support the event that are transforming the political and economic landscape of the region here. Now, let me say that, first of all, at the outset, I have lead the responsibility of this report to my regret, because I think it's a very significant report. Not all of those that are produced by the UN are, as we know here. Well, this is one of them here. And I'm delighted to be here with the author of this report. My role has been just to support the preparation of it here. And it has been a significant experience here, to try to understand how we can distill the root causes of the event that are transforming the landscape of the region, and then what is the role of the international community in supporting the democratic transformation that are part of it here. If we look at the immediate sequence of the events that have been taking place in the last few months in the Arab region here, it's easy to notice that the issue of governance has been the priority concern in the public discourse between government, public opinion, international community,
and civil society. Understandably so, I would say here. The matter of the constitution formulation, transitional justice, public administration reform, establishment of electoral management bodies, of course, were the priority in this public discourse here. At the same time, we note that matters of economic concern have been somewhat trailing behind here. And that's a pity, because at this point of time, we really need to understand how we can merge these two concerns and give shape to a different profile of governance in the region here. And the two dimensions cannot be dissociated here. One of the interesting topics that we will debate today is the assumption that the report makes very clearly that one of the principal failures that we have observed in the last 50 years of governance in this part of the world has been originated by the rent-based nature of the economic governance of most of the countries in this part of the world, a system for which the countries, the government, would derive the bulk of its revenues from the management of energy resources, extracting industry primarily, would manage these resources in a less than transparent manner. The overwhelming majority of the budget would be constituted by these resources here, and then would distribute the revenues of these resources in a very non-transparent manner, in a manner that generated profound inequalities among the population here. As a result of that, a sort of non-written pact was established for which the state would manage its resources, in turn would give back to the population suboptimal services, and people then would delegate to the government the management of public and political affairs. Yeah? So people's participation in the political life of this government was very limited because there was this kind of unwritten pact here. Now, the state, being the sole manager of these resources in a non-accountable manner, basically, yeah, was totally free from those kind of responsibility that are implied when you manage resources that derive also from people's citizen taxation here. Yeah. So people are taxed, they contribute to the budget, and in turn they expect to assume responsibility in being aware how this money is spent, and having a voice in giving back a reaction to the state, to the country, to the government, on how they feel if the money is spent in a manner which is just, on if this is not the case here. The perverse consequences of this unwritten social pact that has been existent to most of the Middle East, basically, is one of the origin of the frustration that then have generated the Arab Spring. So the principal assumption of the report is we need to look on how to redefine the relation between citizen and state and reformulate a new social pact for based on two fundamental pillars here. The first one is that the state is accountable on how it manages the resources of the country here. And the second pillar is that people have the responsibility and a duty to be taxed, the responsibility then and the duty to participate in the political life of the country because they are taxed, so they contribute also to the revenues of the country and they expect to be aware of how the revenues are managed and then to have a voice in the process of managing these revenues. Yeah. The reformulation of this pact and the new set of responsibility that this pact entails, namely that the state that takes care of the most vulnerable segment of the population, that the states assume responsibility to reinvesting in a just manner in infrastructure and services, that assume regulatory authorities on the development of the private sectors here, are what defines this new deal, this new pact that should be one of the principal elements of discussions into the second stage of the post-revolutionary movement in this part of the world. Which kind of pact we need to forge between the individual, citizen, and the new democratic regime. There are a number of consequences that originates from this approach that my colleague will in detail now
focus on. I will mention only one, is that one of the statistical distortion that we have to deal with is that while looking at the GDP growth in the last 40 years, one can't avoid noticing that there has been a certain sustained growth in many countries in this part of the world. In reality, being this group primarily led by extractive industries, but the management of energy resources here, and not by manufacturing, industrial or agricultural production growth here. In reality, if you look at the growth of the GDP that concerns manufacturing industry in this part of the world, then one has some surprises, is that the employment rate has declined or has been growing much slower than in sub-Saharan Africa, paradoxically, which means that this kind of economic model where the rent-based economy suffocates the manufacturing industry, doesn't generate employment, so it's doomed to fail. Whatever are the most visible statistic indicates in this case. So the report also argues that it's necessary to have a different look at the economic statistics to better interpret what are the real challenges that we have before here, and what are also the kind of partnership that need to be established between government, civil society, and international organization, the UN being an important part of it here, in order to support an evolutionary process that should define a new social pact that perhaps in the second phase of this revolutionary period should bring more satisfaction to the expectations of the people. Let me just stop here and give the floor back to you, Paul, for my colleague then to dwell on specific descriptions of this report. Yes, thank you very much, Mr. Lembo. Why don't you and I go join the audience, and I'll invite my colleague, Dr. Ibrahim Saif, to join the panel, and he will help moderate this next session. There's not enough space on this panel for all of us. So thank you for those opening remarks, Dr. Ibrahim. مرة ثانية صباح الخير. راح يكون في عنا 3 presentations أو مقدمة من الـ UNDP. زميلنا حسن هو راح يعمل facilitation for the presentation. مروان سوري. فمروان you take the lead from the floor then. خلص أوكي. طيب لأبدأ ربما كبداية في المسألة الأولى اللي ما بعد الثورة العربية، ما بعد الثورات العربية والانتفاضات العربية، هناك خطاب سائد حول هذه الثورات وأهمية المسألة السياسية أو الانتقال الديمقراطي، وكأن المسألة الديمقراطية هي المسألة الأساسية الحل. فبحب وجه السؤال أولا لعبد الله دردري، كيف ممكن، ما هو الرابط، هل كافي الانتقال الديمقراطي، وما هو علاقته بالاقتصاد؟ شكرا. بكل بساطة لا، غير كافي، لسبب بسيط، بأن من ينظر إلى واقع الإقصاء السياسي والاقتصادي والاجتماعي في المنطقة خلال العقود الماضية يرى بوضوح بأن هذا الإقصاء كان متكاملا. يعني نحن نجحنا في تحقيق تكامل بين 3 محاور للإقصاء: إقصاء المواطن العربي عن المشاركة السياسية، إقصاؤه من المشاركة في استعمال الأمثل للموارد الطبيعية والمالية وبالتالي إلى للنظام الاقتصادي أو الاقتصاد الوطني، وثالثا حتى إقصاؤه من المشاركة في الإدارة الفعالة والإيجابية للموارد الطبيعية والبيئية المتاحة في هذه الدول. ومن هنا فإن معالجة مرحلة ما بعد الثورة فقط من خلال معالجة التحول الديمقراطي، وهو أمر أساسي لكنه غير كافي، لن يكون محققا للتغير المجتمعي الذي نتحدث عنه، والذي نتحدث عنه كتغير في العلاقة بين المواطن والاقتصاد والدولة. طيب بالتقرير
أشرنا أو أشرته بأكثر من محل أنه الفشل التنموي قائم على أساس عمليات متكاملة فيما يخص الاستبعاد. فممكن شو هي السيرورات الاستبعادية؟ خليني أسأل دكتورة نهى هالموضوع اللي بتحكوا عنه. تقرير البرنامج الإنمائي بيدعي بصراحة ووضوح أنه التحول الاقتصادي الاجتماعي والتحول السياسي المطلوب أو المرغوب فيه في المنطقة العربية هما عمليتين مكملتين بعضهما للبعض الآخر. كل عملية تؤزز وتعضد من نتائج العملية الأخرى، أي أنهم ليس هم بظاهرتين يحدثين في نفس الوقت وبالتالي علينا أن نتعامل معهم في نفس الوقت جنبا إلى جنب، لا، دول ظاهرتين متكاملتين. بمعنى أننا سنعرض عليكم بعض من تفاصيل ظاهرة الإقصاء الاجتماعي الاقتصادي لأعداد غفيرة من المواطنين العرب، وحنديكم التفاصيل دي مش بس من ناحية تقنية اقتصادية. في نهاية الأمر التقرير بيقول أيا من هذه الظواهر التي تبدو للبعض اقتصادية اجتماعية ناتجة عن فشل سياسات اقتصادية، هي ظواهر فشلت اقتصاديا بسبب وجود آليات إقصاء سياسي كذلك، والعكس صحيح. الإقصاء السياسي ليس فقط بسبب ضعف المجتمع المدني ومؤامرات من الدولة على الشعب، لا، هو أيضا تتوالى ظواهره وتتعدد معددة من إقصاء اجتماعي اقتصادي. وبالتالي الواجب الآن في الثورات العربية أن نراها ونحكم عليها من هذين المنظورين، هي ثورات ضد الفقر وانهيار الكرامة الإنسانية، وهي أيضا ثورات ضد الفساد السياسي والقمع السياسي، والخروج منها بنتائج إيجابية لابد أن يكون على المحورين في نفس الوقت. والتقرير بيخش في تفاصيل كثيرة جدا عن ظاهرة الإقصاء الاجتماعي الاقتصادي وظاهرة الإقصاء السياسي، ثم يتطرق إلى حلول عاجلة في كل من الظاهرتين وحلول بعيدة المدى. وأعتقد أن ده يكفي كإجابة في الوقت أولية. شكرا نهى. إذا ممكن أسأل محمد بورنيك عن في المجال الاجتماعي الاقتصادي، ما هي المحاور الأساسية في هذه العملية الإقصائية التي يترابط فيها من ناحية الجانب السياسي الحوكمة والعوامل الاقتصادية، من الناحية الاقتصادية الاجتماعية ما هي المحاور الأساسية للعملية الإقصائية في الفترة الماضية؟ I'm afraid I have to speak in English. I understand Arabic but my spoken Arabic is not understandable. Now, what's important is that, exactly as Noha mentioned, to go beyond appearances. I mean, we see certain features, but and of course we'll focus on those features, but they result from the interplay of forces. And the main features that we see when we look at development processes in the Arab region is that we've had growth, but combined with inequality, even though data don't show it. So again, one of the key points that we try to make in this report is not to put too much faith in figures. And this is something that makes many of our economist friends uncomfortable, but the reality is that facts and figures in this region don't have the same meaning as many other parts. So, for example, when we see something
the reality is very different from what from appearances. But despite all those problems, we see definitely huge sub-regional disparities which result from the processes of mutually supportive exclusion. We see resource mismanagement, and we see unemployment, even though unemployment in this region again does not have the same meaning than in many other parts, because it's you might appear as if you're employed, but most people don't have decent jobs. And the request in the Arab Spring was for decency. People in Egypt are saying that they want jobs without wasta. It wasn't that they just wanted jobs. And of course, one major challenge in the region is employment, because you have a fastly rising population with a production structure that does not create jobs, because the economy is largely based on resources that don't employ too many people. And in particular, because of the way the exclusionary forces work, it's the new entrants into the labor market who have problems. A major problem is not unemployment amongst the older men, many of whom have jobs which remain from the days when the region was characterized by extensive welfare state arrangements. But it's the women and youth who are the new entrants who find it very difficult to get into the labor market. And as a result of that, we have exceedingly low rate of female economic participation rates. The rates of female participation in the region are half the global average. And this is a way that, I mean, people just have no choice but to accept the reality that they do not have access. Again, because of the way the process of development have worked, we see a continuous challenge of rural-urban disparities, and not just rural-urban disparities, but you have major center-periphery problems. We have major problems in peri-urban areas, so it's not just the rural-urban, but again, our data sets are such that it's more easier for us to see the rural-urban disparities. It's not that easy for us to see the disparities within urban areas, but they are obvious to the naked eye. I mean, it doesn't take a genius to tell you about that. And you have huge differences within countries that have continued. In some countries they have got worse, in some others they have just remained. One major challenge that we have, for which unfortunately again data does not hides it, is the question of inequality. When you look at the normal way that economists look at inequality, looking at Gini coefficients, the region seems to have reasonably low levels of inequality. But that's because... خليني أسألك محمد. سوري. في بالجراف اللي قدامك تلازم ما بين الفقر البشري الفقر البشري والفقر المادي وتوزيع المناطق. ممكن تقلنا كلمتين بس فيما يخص اليمن كمثال مثلا؟ Yes. The disparities in human and income poverty are actually mutually reinforcing, particularly in countries in underdeveloped countries like Yemen, where people cannot get out of poverty because they simply do not have the basic services that would allow them to get out of that, because you have a non-functioning state system. And this is why that you keep continuously having to go back and forth between the economic and the political sphere. It's because of the way the political sphere operates that people cannot get out of income poverty. And of course, income poverty in a context where you do not have public provision of services leads to reinforcing human poverty. The two are mutually reinforcing. مسألة النمو في بلدان اللي شهدت نمو كبير مثل مصر 9% في فترات الأخيرة يعني ما قبل الثورة وتلازم هالشيء مع الفقر. ممكن تشرح لنا أيدك المسألتين؟ Well, the reason why the growth that we have seen has not translated
into the kind of major reduction in poverty and income poverty that you would expect is because A, growth in this region does not necessarily mean what it says. I mean, the figures that you need to really interpret figures with a lot of with a huge pinch of salt, because while on the face of it, incomes appear to have risen, and at the national level they have risen, there is a huge portion of that income that is siphoned off by certain elements. And you see that clearly when you look at consumption levels from national income accounts and from household budget surveys. The difference between the two is nowhere higher than in this region. In Egypt, the ratio is 1 to 3, meaning you have 2/3 of national income that is missing. Now, where is this missing national income going to? And that largely explains why you haven't had a decrease in poverty, despite the fact that you've had growth. Your consumption per capita, as captured in household surveys, has not really gone up. Despite, so that means that most of this income has gone to higher income groups who are not captured in these surveys. Therefore, our belief is that in reality, inequality in this region is very much on a Latin American scale, even though we do not have data to support it. And this is why I said that we should not insist too much. الفقر لا تعكس عدم المساواة الموجودة داخل البلدان، وبالتالي لا يمكن الركون إليها، ولكن بنفس الوقت مستوى الفقر، يعني غالبا ما تم القول في البلدان العربية أن البلدان العربية هي ليس فيها الكثير من الفقر. يعني إذا أخذنا خط الفقر تبع البنك الدولي، الفقر 2 أو 3%. هل ممكن we of course also have a problem with the way poverty is defined, and especially the way it has been politically driven. I remember in Tunisia, I mean, they got a poverty rate of 3.8%, but that poverty rate was ordered by Ben Ali, and therefore the data were manufactured to show a 3.8% poverty rate. And the other fact that we have is that given the levels of income and the high cost of living in this region, the standard measure of $1.25 just does not make sense. So, but in addition, you have lots of political interference where countries, and now, thanks to the revolutions which have happened, we can speak openly about these things. I remember interacting with a Tunisian colleague who said, don't forget that you owe a lot to the blood of these people, that you can speak freely, because we could not have said this a year ago as an intergovernmental organization that a country like Tunisia is faking its figures. But now we can. Okay, ممكن إضافة ملاحظة سريعة سيد عبد الله. إضافة إلى التحديات التي ذكرها أخي محمد، لابد من الإشارة إلى تحدي كبير هو غياب كامل لقدرة الأنظمة على إدارة الاقتصاد. يعني حتى في مجال السياسات الاقتصادية الكلية نجد بأن الأنظمة فقدت السيطرة على هذه السياسات. وأعطي على سبيل المثال السياسة المالية، أهم أداة بيد الدولة. نجد بأن المرونة ما بين التشغيل والإنفاق العام في منطقتنا نصف تلك المرونة في منطقة آسيان. يعني زيادة الإنفاق العام كأداة لزيادة التشغيل وخفض الفقر ليست متحققة، والنظام الضريبي عاجز عن أن يؤمن الموارد اللازمة لتمويل التنمية. ونأخذ أيضا السياسة النقدية، ربطت مصارفنا المركزية سعر الصرف بالدولار الأمريكي ربطا شبه تام، وبالتالي أفقدتنا عن قصد قدرة استعمال السياسة النقدية كأداة لخلق فرص العمل في المراحل الأزمات، على الأقل كما فعلت ماليزيا بال97. وحتى في أسعار الصرف وحتى في أسعار الفوائد نجد بأن فوائد القروض على القطاعات الريعية أقل بكثير من فوائد القروض على القطاعات الإنتاجية.
أي أننا رسخنا وكذلك بالضرائب أيضا، الضرائب على القطاعات الإنتاجية أعلى بكثير من الضرائب على القطاعات الريعية، أي أننا إما بقصد نزعنا من أيدينا قدرة إدارة السياسات الاقتصادية الكلية، وإما فشلنا في استخدام هذه السياسات كأداة للخروج من التركيب البنيوي غير المولد للتشغيل للاقتصادات العربية. يعني نضيف هذه إلى العوامل التي ذكرها أستاذ محمد فتبدو الصورة أكثر تكاملا. شكرا أستاذ عبدالله. بدي بعد بسريعا محمد بورنيك إذا ممكن التحدي الأخير حول مسألة الأمن الغذائي والبيئة في العالم العربي ولو سريعا. Okay, yes. I mean, when you look at the whole growth process in the region, it has been highly dependent on energy. I mean, the levels of energy intensity are exceedingly high, so to such a level that despite the fact that you have countries with highest levels of oil reserves, if they continue at current rates, they'll all run out of oil in the not too distant future. So it's completely unsustainable pattern of development, again because of lack of any political counter forces that would force them to do it differently. And you have right, and because of the way resources are used, you also have rising water scarcity. Yemen, a country where I had the privilege of serving for 4 years, I mean, is running out of water, and people cannot survive without water. And it's simply because of the way policies are implemented, and people with certain positions of power, for example, in a country like Yemen, get subsidized diesel with which they deplete the little water that exists, therefore making sure that sooner or later whole cities will not be able to survive. And on the food security front as well, I mean, because of the fact that the region has opened up quite extensively without paying attention to what happens in the interior regions, despite the fact that you have a high level of income, we have one of the highest rates of malnutrition and inability of people to have the minimum food required. شكرا محمد. دكتورة منى نهى، عفوا أبدية هذه بيني وبينك. تحديات الحوكمة بشكل أساسي كيف ممكن تشرحي لنا إياها؟ في كثير من الأدبيات السياسية اللي طلعنا عليها في الفترات الأخيرة حتى نهاية 2010 كانت تحديات الحوكمة نراها ونتفهمها عن طريق مؤشرات للحوكمة، وكأن هذه ظاهرة نزلت علينا من السماء. ما يقوله هذا التقرير هو أننا يجب علينا أن نرى هذه التحديات تحديات الحوكمة، الحكم الرشيد، الحكم الديمقراطي، كما نراها في بعض المؤشرات، وهي أيضا ينتبه نفس الداء الذي ينتبه المؤشرات الاقتصادية إنها فوقية ولا تعكس واقع الحياة السياسية على مستوى القرية أو على مستوى المركز أو حتى على مستوى المدينة. إلى جانب هذه التحديات عملية قياس الحوكمة، يقول التقرير ابعد عن المؤشرات، مش هتقول لك كتير المؤشرات بالمصري لمؤاخذة، إنما تعلم الدرس كما تعلمه المواطن العربي الذي خرج إلى الشارع، وهو أن عدم القدرة على إدارة الاقتصاد كما طرح الزملاء، والتي هي تدار من قبل صفوة أو نخبة غير راغبة في تحسين إدارة الاقتصاد، عدم القدرة وعدم الرغبة على إدارة اقتصاد تنموي لها انعكاس على الإدارة السياسية للبلاد، وهذا الانعكاس نراه في انعدام التوازن السياسي بين المصالح، بين الطبقات، وبين المجتمع بمؤسساته الأهلية والمدنية ومؤسسات الدولة. انعدام التوازن هنا لصالح طبعا الصفوة والنخبة، مش لصالح المجموعة، وهذا نراه كذلك في عدم وجود قدرة
لإدارة الجهاز التنفيذي إدارة شفافة ومسؤولة. مش نابع من فراغ، نابع من وجود عدم قدرة اقتصادية، فلازم عدم القدرة والرغبة الاقتصادية دي يغطي عليه نظام سياسي مشابه غير قادر برضو انه يدير العملية سياسيا. وده ينزل حتى مستوى المحليات. لو تسمح لي زميلي مروان، نقطة مهمة جدا ازودها، مش بس احنا التقرير بيقول فيه انعكاس لعدم الرغبة والقدرة الاقتصادية على عدم الرغبة والقدرة السياسية على الادارة التنموية، ده احنا بنقول ده كان فيه نتيجة مؤلمة جدا للصورة دي. النتيجة المؤلمة دي هي انه في كثير من الاحيان حصل اقصاء لمجاميع عريضة من الشعوب العربية عن اللعبة السياسية، وده واضح في انهم ما كانوش يعرفوا ولا عايزين حتى يشاركوا في انتخابات حتى لو عرفوها، ما كانوش يثقوا في نتائج هذه الانتخابات ايا كانت نوعيتها، رئاسية برلمانية او محلية. وكان في انعزال تام وتهميش كبير لدور قوى المجتمع المدني اللي حتى بتحاول انها تعمل شغل، تلاقي المجتمع الشعب لا يعمل معها ويتركها تعمل بمفردها وينتهي بها الحال، يا اما الى سجن او شجب او تزييف للصوره. التهميش السياسي ده مش بس سؤنية، انما هو نتيجة لعدم القدرة على ادارة اقتصاد بطريقة تنموية واعية، فبالتالي يحصل في نهاية الامر خوف من الشعب وقهر وقمع له من ناحية السلطة، ومن ناحية الشعب انهزام سيكولوجي و بعد عن العملية السياسية. نهاية 2010 وضحت لنا ان احنا كنا ناسيين عناصر مهمة جدا، وهي عناصر شبابية تعمل من خارج القنوات المعروفة للمجتمع، متصلة بأفكار عالمية، وأحست ووعت الدرس اللي احنا عمالين نشرحه بطريقة معقدة ده، وقالت خلاص بلاش أحزاب، بلاش مجتمع مدني، هنزل الشارع. ولما نزلت الشارع بأعداد كبيرة هرول المجتمع السياسي بأحزابه ومؤسساته للحاق بهذه المجاميع التي وعت الدرس وعرفت أن الطريق لا يكن إلا بالشارع. التقرير بيقول علينا أن نتعلم الدرس بقى يعني نستخدم هذه القوة الشبابية بطريقة إيجابية ومؤسساتية في المستقبل، وبيطرح بعض الحلول. نرجع لهالشيء، هل هذا الترابط، أسأل أستاذ إبراهيم سيف عن تعليق عن هالترابط الأساسي يعني في التحليل اللي قدمه التقرير ما بين عمليات الإقصاء السياسي والاقتصادي، أو بطريقة أخرى الترابط الأساسي ما بين الدولة أو النظام التسلطي من جهة ودولة الريع الاقتصادي من جهة ثانية. لو تعلق على قبل ما ننتقل للمقترحات فيما يمكن يكون من المناسب أن يعني أن نبتعد قليلا عن معدي التقرير وأن ننظر أو نأخذ أو نظرة نقدية إلى محتوى التقرير والمنطق الذي قاد إعداد هذا التقرير المهم برأيي، والذي أعتقد أنه سيثير الآن حوارا ربما أكثر أعمق مما أثاره أو أثارته تقارير سابقة بالنظر إلى الأجواء السياسية التي تسود الدول العربية. حقيقة من الصعب الاختلاف على عمليا التحليل الأسباب التي أدت إلى الأزمة الاقتصادية وبالتالي تداعياتها السياسية في المنطقة وما ينجم عنها. يعني ربما يكون هناك شبه اتفاق على أنه محاولات التهميش والإقصاء التي سادت هي قادت بالضرورة إلى هذه النتائج. لكن في روح التقرير وقبل الانتقال إلى
الجزء عمليا التوصيات أو الأجزاء الأخرى والتحديات الفرعية، هناك برأيي ثلاث مسائل من الضرورة أن يعني نلقي الضوء عليها أيضا أثناء الحديث. أولا، لغاية الآن دور القطاع الخاص حتى في البرزنتيشنز أو حتى في المداخلات لم يظهر، لم نتحدث، بمعنى أنه من الضروري أن نتحدث عن أدوار الفاعلين الاقتصاديين، سواء في المرحلة الماضية إحنا وصفناهم بالرأسمالية الزبائنية الكروني كابيتاليزم، سميها ما شئت، لكن الآن بتحدث عن مرحلة جديدة. إحنا القطاع الخاص ليس كله يعني مصدرة واحدة، القطاع الخاص متنوع، والقطاع الخاص بدونه لن تنجح عملية التحول، أنا برأيي، لا الاقتصادي ولا السياسي في المنطقة. فبالتالي بالضرورة أن يعطى إلى ويولى أهمية كافية خلال المرحلة المقبلة. المسألة الثانية، أيضا لغاية الآن لم نتحدث عن الحوافز، عن الانسنتيفز، الحوافز التي سواء قادت إلى أنه هذا النظام السياسي نظام أيضا كان في نخبة عاقلة وكانت في نخبة تحقق أرباح ونخبة عايشة مرتاحة، ما الذي أدى إلى عمليا الضبابية هاي وأدى إلى انهيار هذا النظام أيضا، بمعنى أن آليات الداخلية ضمن النخبة الحاكمة اقتصاديا وسياسيا كانت غائبة، ربما لأنه في نظام الحوافز ونظام التحالفات الذي كان سائد هو لم يساهم عمليا في إطالة عمره أكثر مما هو سائد. الآن كيف نتعامل مع هذه أو يعني سلسلة الحوافز للمرحلة المقبلة لصياغة هذا النظام؟ هذا مرتبط طبعا بالموضوع اللي تحدثت فيه الدكتورة نهى عن الحاكمية وغيره، لكن هذا أيضا موضوع يجب أن يلقى عليه الضوء حتى نفهم عمليا آليات وصيرورة سواء ما جرى وسواء ما سيجري. فالحوافز أنا برأيي ضرورية حتى أيضا لاتخاذ قرارات سواء اقتصادية أو سياسية، يعني أنا لا أتحدث فقط عن الحوافز الاقتصادية وغيرها من هذه. المسألة الثالثة تتعلق بتوزيع الدخل في المنطقة ومقارناته وعلامة الشك التي تم إلقاها على البيانات المتعلقة. أنا يعني لن أدافع عن سوية البيانات التي تصدرها الدول، بس أنا برأيي الإصرار سواء في التقرير في متن التقرير أو في المداخلات على التشكيك في بعض البيانات، بس التقرير أيضا قائم على بيانات، يعني لا يمكن أن نكون سيلكتيف أو انتقائيين في ماذا نختار من هذه البيانات ليخدم غرضي في التحليل والافتعال. يعني أنا نظرت بجدية إلى موضوع توزيع الدخل وجيني كوفيشنت ويعني ما يتعلق فيه بتوزيع الدخل، ربما يعني تكون الديتا أو البيانات الحقيقية المتوفرة تبتعد، بس أنا برأيي نحتاج إلى مقاربة مختلفة لفهم سوء توزيع الدخل. يعني ما تطور، يعني اليو ان دي بي هم أو المنظمات الأمم المتحدة هي التي عمليا خرجت مصطلح الفقر الإنساني وليس الفقر المادي، وأنتم أيضا مستخدمين هذا كمدخل للتحليل ولفهم الظاهرة. وأيضا التطورات اللي حصلت في آخر يمكن 10 أو 15 سنة في ما تعلق بالثورة الرقمية والفقر، أنا بسميه الانطباعي، وهنا أديب معانا بيساعدني في دائما في التسميات، يعني بمعنى أنه من يعني المستوى اللي كان مقبول في فترة من الفترات ليس مقبولا الآن، هذا كله ساهم في عمليا أنه نرى أنه الناس لم تعد يعني وفقدانها الأمل في قضية التحول الاقتصادي وما قاد إليه. لن أطيل يعني في هذه المداخلة، فقط أنه أيضا هناك شعرت في خطاب التقرير نوع من التناقض، بمعنى أنه كثير من الدول التي يتحدث عنها التقرير، وهنا بشكل سريع كل يعني التقرير لم يتطرق إلى تفاصيل دول، وهو أقر حتى في مقدمة التقرير أنه لن يتحدث عن دول، لكن في كثير من المواقع بالضرورة أن نبين الفروقات بين الدول حقيقة، لأنه ديناميكيات الدول تختلف، يعني الديناميكية التي حكمت التحول في اليمن غيرها في مصر، غيرها ربما في الأردن أو في سوريا أو غيره. يعني في تحولات من الضرورة أحيانا حتى ضمن البوكسز اللي وضعت في التقرير، يعني كان ممكن أن ألقاء الضوء عليها للتمييز ما بين تجارب الدول، وللتمييز أيضا في أنه المرحلة المقبلة ربما لن نستخدم أسلوب واحد، لأنه التقرير أشار إلى أنه الدول اتبعت السياسات الاقتصادية
سواء واشنطن كونسنسس أو ما نجم عنها من سياسات، ويتحدث في جانب آخر أنه جزء من ما ساهم في إرساء الاستقرار لفترة طويلة في المجتمعات العربية هو التعاضد الاجتماعي والسوشيال كوهيجن في هذه المجتمعات، وفي نفس الوقت أنه تبع هذه السياسات. يعني هناك في خلل، سواء كان يعني هل اللوم يلقي على السياسات الاقتصادية التي اتبعت، أم أنه هناك إشارة إلى الخلل في تطبيق هذه السياسات. لكن أنا كقارئ للتقرير بصراحة أربكني هذا الخطاب، أنه أنت تلقي اللوم على السياسات التي اتبعت أم على طريقة التنفيذ، وما هو البديل الذي سنطرحه ستتطرقون إليه في شكرا كثير من الأسئلة. رح أعطي دقيقة لعبد الله ولمحمد ولنهى، كل واحد يجيب شوي لنستكمل هذا النقاش من بعد آخر ندوة. بالنسبة للقطاع الخاص والحوافز، طبعا التقرير تطرق إلى القطاع الخاص، لكن أنا أحب أن أشير إلى قضية ذكرها التقرير، أن القطاع الخاص المهيمن، يعني القطاع الخاص النظامي، وهو كان مهيمن على جزء كبير من الاقتصاد لكنه هو المتحالف مع السلطة، وأبقى جزءا هاما من الاقتصاد في القطاع غير الرسمي. هذا القطاع الخاص، إذا اعتبرنا أن الإشارات في الاقتصاد، أن الاستثمار هي إحدى الإشارات على الثقة، يبدو لم يكن يثق بالأنظمة التي كان متحالفا معها، لأنه استثمر في قطاعات سريعة الربح. يعني لو كان مطمئنا إلى أن هذه الأنظمة طويلة المدى لاستثمر في قطاعات طويلة المدى. لكن واضح، يعني هو أعطى إشارة ولو غير مقصودة، على سيرة الحوافز، أنه أعطى إشارة غير مقصودة أو مقصودة إلى أنه نحن لا نثق بأن هؤلاء سيدومون طويلا. هذا واحد. وبالتالي أي تركيبة، معه حق تماما، أي تركيبة سنقدمها أو سنعرضها، وليس هناك one size fits all نهائيا ولن نقبل بذلك بعد الآن، يجب أن تقدم الحوافز الصحيحة للتوجه نحو قطاع خاص يخدم هيكل اقتصادي بنيوي جديد سنتحدث عنه قليلا. أنا فقط أريد أن أشير إلى قضية عن توقعات الناس. المنطقة العربية أنجزت كثير من الإنجازات، لكن توقعات الناس كانت أكثر. وأيضا لابد من الإشارة إلى أن لو أخذنا كل مشكلة عرضناها في التقرير على حدة، ما فجرت المجتمعات العربية، لم تبلغ أي من المشاكل حجما حرجا لوحده كافيا للتفجير. لكن بتحط البطالة مع القمع السياسي، أصبح عندك كريتيكال ماس، حجم حرج قابل للتفجير. بتحط الفقر مع الإقصاء، بيصير عندك حجم حرج يسمح أما كل واحدة لوحدها. ولذلك كنا كمسؤولين نقرأ الأرقام لكل موضوع لوحده، يا سلام، نجد أن الأمور جيدة. يا أخي، البطالة بانخفاض ولو أنه ليس بالمعدل الذي نريده. وهذا يقودنا إلى قضية البيانات. البيانات قد تكون أحيانا صحيحة. أنت كيف تقرأ؟ تقرأ البطالة انخفضت، أم تقرأ بأن 70% من العاملين لا يتمتعون بحماية اجتماعية؟ القراءة هي قراءة سياسية شئنا أم أبينا. فليس دائما اللوم على البيانات، لأننا في حلول التي نقترحها نستخدم هذه البيانات. محق أخي إبراهيم بهذا الموضوع. ربما نعود يعني ولو باختصار، يعني تعليق بسيط محمد ونوى، راح نحطها هون اللي بيوقع من فوق راح حطه تحت. ايه محمد، سريعا اذا في تعليق، ولكن بدون إطالة. Abdullah answered most of the question. The point about differences between policy declarations and implementations. This is now the report. I think leaves a lot of things sous-entendu. So, but it's clear when we keep talking about the relationship between different spheres that the same policies that have worked in other regions have not worked here. Why have they not worked here? Because the dynamics are different. You cannot, and this is why, for example,
we deliberately did not define what we mean by the developmental state. For us, the East Asian model is not reputable here, because if you have a dictatorship in this region, it cannot be developmental. You can have a developmental dictatorial system in the East Asian context, because the whole way that the economy is structured is very different. In this region, there is no way that you can have proper economic policies implemented if the political structure is not supportive. And if you do not deal with the economic structure, the political structure will get corrupted again. And this has been one key thing that we've gone back and forth. And of course, I agree with it, we still had to use data, so we've used data. But the key point that we want to emphasize is that things that have been tried and have not worked in the region in the past may work in the future, because we hopefully will have a new dynamic. But they will not work unless you have a radically different social and political dynamic. سأعود لاحقا ربما إلى ديتا نهى سريعا في سريعا في موضوع المؤشرات. أعتقد أن الزميل العزيز إبراهيم وضع إيده على نقطة أساسية ومحورية. نحن ندعي أن المؤشرات غير صحيحة في كثير من الأحيان، ولكننا لابد أن نستخدم هذه المؤشرات لأن لا لنا غيرها. بس واحد من التوصيات الهامة برضو في التقرير، بسبب حرصنا على أن احنا نخرج من هذا التحدي، هو أن نعطي الدعم الكافي لبعض من المبادرات العربية الموجودة حاليا في المنطقة العربية لخلق مؤشرات عربية تعكس الواقع العربي، وهي مبادرات من منظمات إقليمية عربية ومنظمات في القطر الواحد. التقرير يقول ندعمها ونحسن من أساليب القياس بصفة مستمرة، ولا نخون هذه المباراة وهذه الجهود حتى نصل في النهاية إلى قاعدة بيانات أكثر عكسا للواقع العربي مما هو موجود الآن. بس حتى نصل إلى هذا الموقف علينا أن نستخدم ما بأيدينا ونقول بمنتهى الصراحة أين فشلت أو تفشل هذه المؤشرات في تحديد الموقف. نقطة تانية وأخيرة، هكون سريعة زميلي مروان. نفكر شوية كده في كلمة الفقر انطباع. بعض الوزراء كان يقول الأرقام هي وجهات نظر. نفكر كمان في مقولة الزميل العزيز عبدالله الدردري، في بعض الأحيان كانت مؤشرات الفقر هي قراءة سياسية. ليه نفكر في الاثنين دول؟ لسببين بمنتهى السرعة. لو الفقر انطباع، علينا أن نسأل أنفسنا انطباع من؟ لو هو انطباع النخبة التكنوقراطية التي لا تملك القدرة على إدارة الاقتصاد ومحكومة بنخبة وصفوة لا تملك الرغبة في تغيير الإدارة الاقتصادية، يبقى ده انطباع خاطئ. انطباعنا عن الفقر من وجهة نظر هذه النخبة التكنوقراطية لازم يكون خاطئ. ولو قلنا ان هي قراءة الفقر قراءة سياسية ومؤشرات الفقر هي قراءة سياسية، يبقى لازم نسأل نفسنا نفس السؤال، قراءة من؟ لو هو قراءة النخبة السياسية، فنحن نعلم ان هذه النخبة كانت تخاف شعبها، وبالتالي لم ينتج عن هذه القراءة السياسية تصحيح للمسارات، وبالتالي حصل الانفجار. يمكن الاستطالة في مسألة حدود، على الاقل يعني المسألة الأساسية في التقرير على الأقل أنه يطرح السؤال، يجب مع قراءة الأرقام قراءة حدود هذه الأرقام وخاصة في السياق العربي. ربما نعود هذه المسألة بشكل مطول، ولكن أريد الانتقال إلى الجانب الآخر. أذكر فعلشية أو في خضم الثورة التونسية في بيروت، في ندوة نظمتها شبكة المنظمات العربية، أحد الاقتصاديين اللبنانيين ووزير سابق مشهور سئل، تحدث عن التنمية الاقتصادية، وسئل وماذا عن الديمقراطية، إنه
فقال لا علاقة للديمقراطية. أذكر جيدا، ليست المسألة مسألة ديمقراطية، التنمية الاقتصادية لا علاقة لها بالديمقراطية، وكل عمليات التنمية في العالم حصلت في بلدان في ظل الدكتاتورية. فربما تكون الديمقراطية جميلة، ولكن التنمية الاقتصادية ليست بحاجة للديمقراطية. هذا يعني، فهل هذا ممكن؟ يعني الانتقال، سؤالين، يعني أولا سأبدأ بالدكتورة نهى، هل نحتاج إلى الديمقراطية في التنمية الاقتصادية من ناحية، والسؤال العكسي، هل من الممكن الانتقال إلى الديمقراطية من نون مواجهة تحديات التنمية الاقتصادية والاجتماعية؟ فأبدأ بالدكتورة نهى. الزملاء في التقرير بيجاوبوا على سؤالك مروان بالآتي بطريقة موجزة جدا وتلغرافية. لقد جرب العالم العربي النموذج الدكتاتوري الغير ديمقراطي الذي أخذ مساحة وفترة كبيرة للحكم بسبب وعوده الاقتصادية. لم ينجح هذا النموذج. الأخوة في أمريكا اللاتينية جربوا النموذج الآخر وهو ديمقراطية في خلال 30 سنة الماضية دون النظر للبعد الاجتماعي الاقتصادي، ونتج عنها نماذج يحدث فيها انتخابات بصفة مستمرة، وتأتي فيها أحزاب معارضة إلى الحكم وتخرج من الحكم، ولكن المواطن في كثير من هذه الدول كان مقصى اجتماعيا واقتصاديا. ومر بهذا النموذج فترة طويلة جدا حتى وصل إلى مراحله الآنية الحالية، حيث نجد أن بعض الدول بدأت ترى وتتبع المسارين بطريقة متكاملة، إن كان ذلك ببرازيل أو بتشيلي أو بغيرهم، مسار الديمقراطية ومسار احترام كرامة الإنسان عن طريق سياسات عدالة اجتماعية تستطيع الدولة أن تجد لها الموارد الكافية، و يستطيع المواطن أن يسائل الدولة إن هي لم تعكف على تطبيق هذه السياسات. فبنقول جربنا النموذج الديكتاتوري غير ديمقراطي الذي يعد بالتنمية الاقتصادية، لم ينجح. جرب الآخرون النموذج المعاكس، التحول إلى الديمقراطية والسكوت على انهيار البعد الاجتماعي الاقتصادي، ولكنهم أتوا في نهاية الأمر إلى المسارين المتكاملين، وهذا هو ما يجب على الدولة التنموية العربية الذي يدعي التقرير أن هي الحل، هذا ما يجب أن نركز عليه في الوقت الحاضر. أستاذ عبد الله، تحدثوا عن نموذج الدولة التنموية، ممكن شو العناصر الأساسية بالتوصيات حول هالموضوع؟ نعم، أولا حاولنا أن نتفادى وكأننا نحاول أن نطور إجماع واشنطن بديل، ونبدو وكأننا نريد أن نفرض، ونحن لا نمتلك القدرة على فرض. يعني الذين طوروا إجماع واشنطن كان لديهم القدرة السياسية والمالية لفرض ما يريدون، نحن لا نمتلك ذلك، لكن نقدم نموذجا لما نراه الدولة التنموية. وهذا سؤال كبير ويمكن أن يأخذ أشكالا مختلفة في كل قطر عربي، لكن فلنأخذ ما نظن، قدمنا ما نظن أنه لا يمكن أن تقوم الدولة التنموية من دونه. يعني على سبيل المثال، لا يمكن أن تقوم الدولة التنموية من دون عقد اجتماعي جديد مبني على المساءلة المتبادلة، والمساءلة المتبادلة أمر هام جدا. يجب يعني كما أن الحكومة تعي بأنها ستكون مساءلة من الآن فصاعدا عن كل شيء تقوم به وكل قرش تنفقه، فإن المواطن الذي اختار هذه الحكومة من خلال هذه الدولة التنموية الجديدة يجب أن يكون أيضا مساءلا من أنه هو الذي أقر نظام ضرائب معين، فبالتالي يجب أن يسدد الضريبة، وهو الذي أقر كذا فهو يتحمل مسؤولية كذا. فإذا مبدئيا أحد أسس الدولة التنموية هي المساءلة المتبادلة. الشيء الثاني هو اقتصاد تنافسي فعال شامل للجميع في المجتمع. لم نوصفه، لا قلنا اقتصاد اشتراكي ليبرالي نيوليبرالي اقتصاد سوق، هذه ليست قضية. نحن أضعنا سنين ونحن نتحدث في تسمية هذه الاقتصادات،
بينما الهدف الرئيسي من الاقتصاد ألا وهو كرامة المواطن وعيشه الكريم أهمل. فالتركيز في الدولة التنموية هو على اقتصاد تنافسي تضميني شمولي، ليس شمولي بالمعنى الذي نعرفه، شامل للجميع. شامل للجميع. الله يخليك. نعم، يكون غير إقصائي لنقل. تماما غير إقصائي. ثانيا، ثالثا، موضوع التوازن بين المناطق. يعني لم يعد بالإمكان تهميش مناطق كاملة في المجتمعات والتركيز على مراكز حضارية. وأيضا كما ذكر أخي محمد موضوع المناطق الشبه عشوائية والعشوائية. وأيضا لابد لنا، وسنتحدث عن ذلك لاحقا، أثبتت التجربة أن نموا أو اقتصادا دون قطريا دون تكامل إقليمي لم يعد بالإمكان تحقيقه. ونحن نرى في هذا التقرير ونقول بوضوح بأن المنطقة أثبتت أنها متكاملة أكثر بكثير مما كنا نظن، وأن شرارة العدوى انتقلت كالنار في الهشيم. وبالتالي دون تكامل إقليمي يحمي من معه المال ومن ليس معه المال، فإن المنطقة ستستمر، فإن هذه النار ستستمر بالاشتعال. فهي من مصلحة من يملك المال أن يعمل على تكامل إقليمي، لأنها تحميه قبل أن تحمي الدول التي تشتعل فيها النيران حاليا. هذه بعض المبادئ الرئيسية لنموذج الدولة التنموية، ولا بد طبعا ستقود إلى تغيير هيكلي في الاقتصاد بعيدا عن اقتصاد الريع. وأنا أتحدث على سبيل المثال أنه في مصر في عام 1970 كانت حصة الصناعة في الاقتصاد أكثر مما هي اليوم، وبالتالي نحن شهدنا مرحلة من الابتعاد عن التصنيع والقيم المضافة. فيجب أن نعيد هيكلة الاقتصاد، وأيضا الإمساك بزمام أمور السياسات الكلية كما ذكرت سابقا، لأننا دون سياسات اقتصادية كلية إبداعية ليست مرتبطة ببرامج وتفاهمات دولية بل مرتبطة بالواقع المحلي، دون هذه السياسات لن ننجز هذا التحول البنيوي، الخلل ومعالجة الخلل البنيوي في الاقتصادات والاجتماع العربي. شكرا. محمد بورنيك، في مجال التحول الاقتصادي المطلوب، كيف ممكن يعني تشوف التحديات الأساسية في مجال الاقتصاد، البنية الاقتصادية ومختلف العناصر الاقتصادية؟ Yes. I mean, one key approach that the report has taken actually in coming up with policy recommendations, first is that it's a positive report. I mean, I think that we've said a lot that is wrong in the region, but we believe that the region does have the possibility to actually make a major turnaround and deal with it, with all its problems. We also take a very non-ideological line. We're not pushing any particular position, but being very, trying to be very pragmatic. And given the context in the region, there are certain things that need to be done. Now, whether they please a particular political group or not is besides the point. I mean, they need to be done because of the way the economies are structured and the way problems have evolved over time, and therefore to deal with them, you need to take certain measures. For example, some people are against adopting industrial policies, but when you have a region that has gone through a process of deindustrialization, you have no choice but to have a concrete plan in terms of how you're going to deal with that. You can't just leave it to market forces on their own to do it. There has to be some guidance provided. Progressive taxation, you need, not just because of economic reasons, but also needed because of social cohesion, because of dealing with the underlying problems that there are. You need to improve the quality of basic social services, again, because a lot of money has been spent, but it has not produced the kind of results that you need. So it's an absolute necessity. And the way the market has been operating, you see the clear problems that are created by lack of activism, lack of space for workers and consumers
to hold the private sector to account, to want decent work conditions and to want access to goods which are of reasonable quality. And this should not be seen as we pushing for a statist setup towards the economy. No, we're saying that you have a situation where you need to provide space. And in terms of the macroeconomic policies, again, given the fact that our analysis shows that there is a huge insufficiency of demand, then there's no choice but to have expansionary fiscal policy. And the good thing is that in most countries in the region, there is space for that. There is fiscal space. Unfortunately, Lebanon and Egypt are two of the countries where this does not hold because they already have huge levels of debt. But even those debts can be handled. I mean, if there is the political will, because we know why those debts have accumulated, so they can be dealt with. And also the expenditures, I mean, you need to look at the expenditure side as well. You can create that fiscal space by getting rid of expenditures which are politically driven. I mean, the whole question of subsidies, fuel subsidies which go to pockets of particular groups and deprive you of the funding needed to provide basic services. Again, we are not necessarily suggesting that you need to expand the total size of the budget. You can also look at changes within it. Financial intermediation is a major problem in this region. Very few people have access to loans, and those people who have access only to short-term loans. There's no way you can have a proper development of an industrial infrastructure if you don't have access to long-term finance. And again, because of the way the political and economic interplay works, public procurement systems, rather than being used as a means to encourage local production, are used as a means to pay off those who provide support to the political elite. So you support me, I give you contracts. And then those contracts, the easiest way for them to deal with it is to import the stuff. So it's, and you definitely need to, because public procurement is a major source that can actually get the economy going again, and it can shift it. And we talked about the disparities. Definitely, there's no way that the region can move forward if we do not deal with disparities between rural and urban areas, within urban areas, but between the peri-urban areas and urban areas, between different expenditure items, and adopt a flexible mix of policy options. I mean, one thing that I need to emphasize is that we are not being prescriptive. We are trying to give a menu of options that are open. And this is why, in terms of groupings of countries as well, we left it fairly general, because it depends. And our idea is that we plan to have a series of national level discussions in each country to see how we can take forward the report's recommendation in that particular context. But in order to get there, we need to give a general overview of the kind of options that there are available, definitely, for example, because we have a major problem of rural poverty, so we have to do something with agriculture. I mean, there's no choice. You need to do something with non-farm activities as well. You need to provide incentives for the private sector to actually move to deprived areas. You can't just rely on the market. The market by itself will get new enterprises to go to where already there are some enterprises. So you need to intervene. As I said, it's not a question of us being ideologically opposed to the market, but the market has certain failures which you need to correct. And this is why you need to have an active state, but a state that is predictable, not this kind of whimsical state that today decides something is permitted, tomorrow says no, and they do this because they want to play favors to somebody who is politically well-connected. And the environment which has been used, which has been destroyed by the development system that we've had up to now, has to be restored to its place,
and if life is to continue, because in this region our problem is life itself. If we continue with our current policies, there won't be enough water for us to even drink. So clearly, we need to look at different ways of managing of our environmental assets for future generations and allowing them to move forward. شكرا محمد. نهى, شو هي التحولات الأساسية في مجال الحوكمة؟ كيف ممكن تشرحي لنا الشيء زمان؟ أو كيف تقليل نفسه؟ قبل ما أتكلم على التحولات, عايزة أخذ الخيط من عبد الله لما أتكلم عن لابد من الاهتمام بالمناطق العشوائية, وبعدين بذكاء شديد قال لنا بس مش بس من البعد الأمني, لأن أعتقد أن دي نقطة مهمة جدا عشان نفهم آليات اللي كان بيحصل ولازم يتغير إزاي. المجتمعات العربية والمدن العربية مليئة بأحزمة العشوائيات التي تحيط بها من كل جانب. كان فعلا الاهتمام بها اهتمام أمني في الماضي, وإلى حد ما مازال البعد ده موجود. نجد أن في بعض الدول العربية كمصر وتونس الثورة نتج عنها إيه؟ لما تسأل الطبقة المتوسطة يقولك نتج عنها خروج المهمشين من أماكنهم في العشوائيات لاحتلال ميدان التحرير والقصبة وغيرها من شوارع وميادين العاصمة التي كانت تعمل لخدمة الطبقة المتوسطة. هجوم العشوائيات على الشوارع والميادين في وجهة نظر بعض الناس هو أحد سلبيات الثورة. هنا الواحد لازم يقف وقفة مع نفسه كمواطن عربي ويقول هل ابتدعت العشوائيات والقطاع الغير رسمي من بائعين جوالة بدعتهم الثورة أم فقط أخرجتهم من سجونهم العشوائية؟ خرجوا كما خرج آخرون من السجون كمان. إذن فالحل لابد أن يكون ليس بعودتهم إلى من حيث جاءوا, الحل يكون هو سياسات اقتصادية اجتماعية وسياسية لا تقصيهم بل تعطيهم الحق في الحياة الكريمة. طيب نعملها ازاي؟ التقرير ده بيقول انه في بعض الخطوات الآنية اللي لازم تحدث في السنين القليلة القادمة, وأخرى ستكون معنا كأجندة عمل مستقبلية على المدى البعيد. الخطوات الآنية بنستقيها من خريطة العملية الانتقالية كما اتضحت لنا في تونس ومصر وليبيا إلى حد ما. فالتقرير يقول علينا أن نعي أن ما حدث في هذه البلدان العربية ليس فقط نتيجة صراع مصالح, ولا يعكس فقط صراع مصالح كما هي السياسة في أي دولة في العالم, إنما يعكس صراع أجيال. علينا أن نتقبل هذا. الجيل الذي كان يطلق عليه في مصر جيل المنتظرين, وباللغة الأجنبية الإنجليزية The Waiting Generation, أو الحيطيست بالجزائر, هذا الجيل قد وصل ويتحكم على الأقل في الشارع. علينا أن نعي الدرس ونتدبر إزاي بقى. بنقول سريعا وآنيا ناخد عملية كتاب الدساتير بصدق وبكثير من الحرص, لأنها ليست مجرد كتاب الدستور هنغيره كمان سنتين ثلاثة, وليست مجرد كتاب الدستور لمصلحة فرد أو فئة على أخرى. نقطة هامة ومفصلية يقول التقرير في تاريخ الأمة العربية الآن. ثانيا نأخذ عملية إدارة الانتخابات بطريقة مهنية ومستقلة عن الرغبة السياسية للنخبة الحاكمة, نأخذها بجدية برضو. العملية الانتخابية يجب أن تؤخذ بطريقة جدية, وما نبصلهاش بنظرة بيسموها سينيكال, يعني
أنا رأيت في وجه كل مصري ومصرية وقفوا في طوابير طويلة في انتخابات البرلمانية الأخيرة قدر غير عادي من الإحساس بالعزة. ولو تفتكروا كلكم المصريين ابتدوا يلبسوا التيشيرتات مكتوب عليها أنا مصري، ارفع رأسك أنت مصري. جت منين؟ جت من وقفة الانتخابات بعد طبعا شهور 2011 والثورة 2011. وقفة الانتخابات دي كانت عزيزة جدا على قلب المصري. نأخذ هذه العملية الانتخابية بجدية لأنها فرصة للجيل الجديد ده اللي وصل، لا نحبطه. لو أحبط انتهت الفرصة التاريخية لفترة ويمكن تعود تاني، بس هتنتهي لفترة. فبنقول مهنية العملية الانتخابية هامة جدا في اللحظة الآنية. ثالثا في اللحظة الآنية هي العدالة الانتقالية. العدالة الانتقالية ممكن خبراء القانون يعودوا يتكلموا عليها بساعات بطريقة تقنية فنية، إنما التقرير بيقول كمان لا ننسى أنها لحظة مهمة جدا لسيكولوجية المجتمع ككل. علينا أن نتعامل بصراحة شديدة مع جرائم الماضي، من قام بها ولماذا، كيف نؤسس حتى لا تعود هذه الجرائم مرة أخرى، وكيف نعفو عن من يستحق العفو ولماذا يستحقه، ونجرم من يستحق التجريم ولماذا نجرمه. لحظة صفاء مع الذات مجتمعية بنقول ان هي دي مهمة في عملية العدالة الانتقالية، مش بس عملية تقنية فنية قانونية. في على المدى البعيد ثلاث اشياء وابعاد مهمة يتطرق اليها التقرير. اصلاحات حوكمة على المدى البعيد في مجال السياسة المحلية، الاهتمام بالمستوى المحلي للسياسة عن طريق تمكين الاجهزة التنفيذية على المستوى المحلي، تمكينها اقتصاديا واداريا، ودعم آليات المساءلة على المستوى المحلي، لأن الكثير من الفقر وإهدار الكرامة يحدث على المستوى المحلي. البعد الثاني هو بعد الاهتمام الشديد بالإعلام والمجتمع المدني العربي. اتضح لنا في السنة ونص الماضية من الثورات العربية مدى أهمية الإعلام والمجتمع المدني، ومدى خطورة الموقف حين لا ترتفع مستوى الأداء في هذين المجالين إلى المرجو منه. حين ينخفض الأداء الإعلامي أو ينخفض أداء المجتمع المدني نخسر فرص كثيرة جدا أتاحتها لنا ثورات السنة الماضية. وأخيرا لابد من وجود وقفة مع عمليات الحوكمة وسياسات الحوكمة حتى تعكس لنا حقوق وأحلام الشباب العربي والمرأة العربية. شكرا. شكرا. هنا نهى بدي عفوا يلا أخيرا راح أعطي دقيقتين لعبد الله وسأدور نهائيا اليمين، بس مش اليمين اللي بفكرك منه. حول دقيقتين حول مسألة التكامل الإقليمي ودوره أو كيفية النظر لهذا الموضوع بداخل التقرير. نعم، التقرير يتحدث بوضوح ويدعو وبكل صراحة، يعني وليس بدون خجل. يعني في بعض المواضيع نعترف يعني قاربناها ببعض من الخجل أو التحفظ. هذا الموضوع التكامل الإقليمي نقاربه بكل وضوح وصراحة. نقول بأن نجاح عمليات التحول الديمقراطي أو التحول المجتمعي، لأن نتحدث عن قضية كما قلنا ليس سياسية فقط، التحول المجتمعي المطروح لا يمكن أن تتم سوى بتكامل إقليمي عميق. جرت محاولات للتكامل سابقا، آخرها منطقة التجارة العربية الحرة الكبرى، وهي أنجزت بعض الإنجازات الرقمية التي لا يعني لا بأس بها، لكنها لم تقم إلا على أساس الخلل البنيوي في الهيكل الاقتصادي العربي، وبالتالي هي ترسخ هذا الخلل البنيوي. ما ندعو إليه هو تحرير التجارة والاستثمار بين الدول العربية، يؤدي وبالتالي هو مخطط يؤدي إلى
تغيير في البنية الهيكلية للاقتصاد العربي نحو اقتصاد أكثر تنافسية وإنتاجية ومولدا لقيم مضافة ومولدا لفرص عمل ذات قيم مضافة. هذا أمر أساسي جدا، وبالتالي يعني أنا أقول لكم فقط بعض النماذج التي نطورها الآن تشير بكل وضوح إلا أنه بمجرد خفض كلفة النقل بين الدول العربية وتركنا كل شيء آخر اليوم على حاله تؤدي إلى زيادة 3 نقاط مئوية في وسط نمو الناتج المحلي الإجمالي في المنطقة العربية، فقط خفض كلفة العبور بين الدول ب50%. فتخيلوا، وعندما نفترض فرضيات أخرى نجد بأن مزيد من الاستثمار، مثلا عملنا فرضية لو استثمر 10% من إيرادات صناديق السيادية العربية، فقط 10% في المنطقة العربية، لولدت لخفضت البطالة في مجمل المنطقة في دول المصدرة للمال والدول المستوردة للمال ب3 نقاط مئوية. يعني هذا رقم كبير، ليس رقم سهل، ب10% فقط من إيرادات صناديق السيادية. وبالتالي إمكانات التكامل العربي إمكانات هائلة مفيدة لكل الأطراف، هي ليست منة من أحد على أحد، هي مشروع اقتصادي بزنس مفيد لمن يستثمر أمواله في هذه المنطقة، وخصوصا بعد الأزمة المالية العالمية التي نحن نقول في التقرير أثبتت بوضوح بأن هذه الهالة حول الاستثمار في الأسواق المالية العالمية بأنه استثمار مأمون وسهل وذو عوائد عالية فشلت فشلا ذريعا. يعني الرقم المذكور في التقرير الرسمي العربي الرسمي أن الصناديق السيادية العربية خسرت 2400 مليار دولار في عام 2008 فقط في الأزمة المالية العالمية دون محاسبة ولا مساءلة، يعني لم يسأل أحد من وين راحوا 2400 مليار دولار. يعني هذا بحد ذاته أيضا مؤشر على شكل المنطقة وكيف تدار أموالها. 2400 مليار دولار قادرة على خلق 50 مليون فرصة عمل التي تحتاجها المنطقة خلال 10 سنوات القادمة. إذن نحن نتحدث عن تكامل في البنى التحتية، في تنسيق السياسات الاقتصادية، في تغيير الهياكل الإنتاجية للمنطقة العربية وتدفقات العمل ورأس المال. قد نبدو أننا ندعو لعروبة جديدة متجددة، لا نصل إلى هذه الكلمة في التقرير لكن نقترب منها جدا. أنت وصلت لها هذه. أي أنا وصلت لها طبعا. أنه آن الأوان لعروبة حضارية ثقافية حرة ديمقراطية تعددية تضمينية تشمل كل مواطن، وبالتالي تجعل كل مواطن يؤمن بها، لأنها هي الحل للابتعاد عن كل أشكال التطرف التي تصيب المنطقة حاليا. قبل فيني أعطي دقيقتين للأستاذ إبراهيم سيف وأود للجمهور. طب أنا بشكل سريع بدي فقط أعلق على أبدأ من مسألة التكامل، ويعني حديث الأرقام مرة ثانية عن أنا حتى أكون صريح أنا عندي مشكلة مع تقييمات الأرقام، عندما أتحدث عن الصناديق السيادية وعن خسائرها وعن أرباحها دائما نتحدث عن خسائرها، ولكن لا نتحدث أنه ب2007 أيضا تضاعفت موجودات الصناديق السيادية بحكم الارتفاع اللي صار في أسواق المال العالمية، واللي حصل كان كوركشن أكثر منه ربما خسائر. فأنا أتحدث عن شيء إلى حد ما نؤمن، لكن يعني هاي مسألة ربما فنية، ومعروف أنه المنطقة العربية كم تحتاج إلى استثمارات على قضيتها، ولكن أيضا وهنا يعني بدي ملاحظتي لصديقي وزميلنا الدكتور عبد الله ودكتورة نهى، أنا بدي أميز شوية بين يعني رغباتنا وأحلامنا وبين الواقع. أنا لا أتوقع أن الدول ذات الفوائض النقدية والمالية أن تتوجه باستثماراتها لإنجاح التجربة الديمقراطية في الدول العربية الأخرى، حتى نكون صريحين. نعم لا، ما هم هاي الدول ذات الفوائد، هذه هي الدول، معلش، هذه هي الدول ذات الفوائد لديها مشروع سياسي يختلف. وانا اذكر انا ودكتور بول كنا نتحدث انه هل مارشال بلان شيء ممكن يكون وارد في المنطقة. انا برأيي يعني ربما بعض المشاريع تمر، ولكن
لأنه لا يوجد مشروع سياسي موحد، لا يوجد اتجاه أنه نعم نريد مجتمعات ديمقراطية ليبرالية وإلى آخره، ولذلك سندعم عملية التحول في تونس في مصر ونمضي فيها. لذلك يعني هذه شوية نتمنى أن تحصل، لكن الواقع بيشير إلى أنه يحدث العكس إذا بدنا ننظر إلى الأرقام. أنت مفترض أن تحطوه في تونس ومصر، ولكنهم مغيرين يعني. لا لا، أنا أتحدث أنه الدول ذات الفوائض المالية لا تمتلك مشروع سياسي ولا مشروع يقترب من الدولة التنموية التي نتحدث عنه، يعني لديها مشروع الآخر يعني، وهمومها وهواجسها الأخرى، هذا اللي أنا بحكي فيه. لذلك تعليق الأمل، أنا مع أكثر مع الاتجاه اللي دعاله التقرير، وهو أنه الدول يعني مصر أنا برأيي لا تحتاج إلى مساعدات خارجية إذا أعيد النظر في سياساتها الزراعية وسياساتها الصناعية ويعني الكثير. وفي مرحلة ستصبح البيئة هي القادرة على جذب الاستثمارات، وسيصبح هناك رغبة لدى هذه الدول الفوائض حتى أن تستخدمها كملاذ آمن لمواردها. لن أطيل لأنه أنا أعرف أنه في كثير، لكن فقط ملاحظة على تلازم المسارين الاقتصادي والسياسي أين نبدأ. يعني دكتورة نهى تحدثت عن الشباب والمهمشين اللي خرجوا، لكن ما نلاحظ في إدارة المرحلة الانتقالية عمليا أنه الشباب مغيبين سواء في صياغة الدستور، في إدارة العملية الانتخابية، في كل الدول. يعني نتحدث عن مصر لأنه الحال الأبرز، لكن اللي حاصل عمليا حقيقة أنه الشباب ما زالوا مغيبين، وربما هذا بس نخليه في أذهاننا أنه في إدارة المرحلة الانتقالية قبل أن نتحدث عن تلازم المسارين هي. وهذا التقرير حقيقة يعني الإطار الزمني تم إغفاله من التقرير، لكن إدارة هاي المرحلة اللي بتمر فيها هذه الدول هي أحد التحديات البارزة، أنه كيف تخرج من عمق الزجاج إلى تفتح الأفاق جديدة. أوكي. بعدين أعطيكم الكلام. يعني أستاذ عبد الصمد، ممكن طلبت الكلام، تفضل في ميكرو ولا أوكي. أنا هول الأول. شكرا. الحقيقة تقريرا انت اسمك مش لازم يصوت. تقرير مهم، لانه يعني في تشخيص بجرأة، ومهم لانه عن الجهة اللي صادر عنا. يعني للأسف انه بس يصدر عن هيئة دولية يعتبر اكتر كريديبل من ان يصدر عن اي محل تاني. بس انا في عندي نقطتين على السريع بحب لاحظ واسمع رأي المعدين. الملاحظة الأولى هو أنه يعني في تقريبا أو شبه إغفال لما يجري على المستوى الدولي من أزمة اقتصادية مالية غذائية طاقة وإلى آخره، وبالتالي انعكاسها، ومش بس انعكاسها، وشو ترابطها وعلاقتها، وكيف يمكن أن نقرأ ما يجري في المنطقة العربية بمع ما يجري على المستوى الدولي، خاصة أنه منذ اندلاع الأزمة على المستوى الدولي صار في أكثر من مناسبة عالمية، واضح أنه في انقسام حاد بوجهات النظر حول تشخيص الأزمة. يعني مجموعة 77 والبلدان النامية مع الدول المتقدمة، إن كان تنفترض بالاجتماع الوزاري تبع الأونكتاد بغانا الثاني عشر، ومن ثم تمويل التنمية بقطر، ومن ثم الدوحة الاجتماع 13 للأونكتاد، وهلأ بالتحضير للريو، العالم منقسم حول مفهوم النموذج إذا بدك التنموي ودور الدولة. الموضوع ليس له علاقة فقط عاد بالنمو وطبيعة النمو. يعني بعد لحد هلأ رغم اللغة النقدية اللي موجودة بالتقرير حول المؤشرات وحول مفهوم النمو، الدكتور الدردري بيقيس أهمية اتخاذ بعض التدابير مدى تأثيرها على نقطة أو نقطتين بالنمو. إذن في بارادايم مختلف تماما قد يكون نحن بحاجة إلى مقاربته، يختلف تماما عن فكرة النمو. النقطة الثانية إذا سمحت لي دكتور مروان، هو أنه إذا الواحد لأنه ناخد
يعني من قمة الريو من 20 سنة لمن انحطت أهداف تنموية بأجندة 21 لليوم، بيشوف الواحد انه التجارة العالمية، حجم التجارة العالمية زاد 9 مرات من 90 لليوم، والدخل العالمي زاد 5 مرات بالوقت اللي الاهداف التنموية لم تزد اكثر من 10%. وانت بتشوف انه اخر 10 سنين، يعني من بعد اعلان الالفية لما نتجند العالم لتحقيق اهداف الالفية، زادوا بحدة اكتر بالوقت اللي الاحتياجات الاجتماعية نقصت اكتر، وبالتالي في عدم ترابط كامل تقريبا بين التجارة وبين النمو او الدخل والتنمية البشرية. لذلك يعني في ضرورة اعادة النظر بالمقاربة بالكامل لمعالجة هذه القضايا، وهي أزمة ببنية الاقتصاد وليست أزمة في طبيعة النمو الذي يحقق هذا الاقتصاد. شكرا شكرا زياد. رح أعطي أديب بعدين أخذ الكلام. أديب تفضل. شكرا أديب. شكرا أديب نعمي من الإسكوا. أنا كمان باختصار، لأنه في اختصار يعني حيضيع كل الكلام الإيجابي اللي حقوله، أنه التقرير فعلا جيد وموجود فيه جهد كبير جدا وفي أفكار كثيرة جدا. لكن اختصارا لحكي عن نقطتين. النقطة الأولى يعني فيهم شوية تحدي لأنفسنا الحقيقة. النقطة الأولى، نحكي كثير عن الأرقام والفقر وطريقة قراءتها. العالم اليوم، مشان ما نبقى نزعبر على الموضوع، المقاربة العالمية لا تزال بأنه في 20% من الناس فقراء، يعني قصة 20% الأدنى بشكل. العالم في 60% فقراء بحسب اليو ان دي بي، مش بحسب حدا تاني، لأنه 60% هدول من الناس بالمجتمع حصتهم من الدخل العالمي 5%. شو ما حاولت تقول هدول فقراء، وهذا عم نحكي على الصعيد العالمي. وطبعا يمكن أن أتوقع أنه الفقر بالدول النامية إسا أكتر من هيك. لذلك الحجم الأورد دو غراندور اللي عم نشتغل فيه نحن بموضوع الفقر والمشكلات الاجتماعية هو 3 أضعاف 4 أضعاف الفكرة اللي مكونة عنه. طبعا قياس الفقر تبع البنك الدولي صار إكسبايرد، خلص مدته. مع ذلك هلا بس نطلع من هون كلنا حنرجع نستخدمه. ومثال على ذلك الأرقام اللي متداولة حول تونس بين 4% وال 25% اللي عم ينحكوا اليوم. رقم 25% موجود ومنتج من قبل اليو ان دي بي من 5 سنين و6 سنين، ولكن ولا مرة حدا استخدمه مشان يوضع سياسته. ما عم احكي عن الحكومة، أنا عم احكي عن المنظمات الدولية، منظمات المجتمع المدني وإلى آخره. وبالتالي في خيار عندنا نحن أيضا اللي بنشتغل بالتنمية بهذا الموضوع. الآن فيما يتعلق بالتقرير، الحقيقة أنا بعت التقرير اللي تحضرت معظم أوراقه قبل الربيع العربي وإن أشار لآخره، بعتيت الشيء اللي حصل أظهر مستوى من الاندماج والتكامل بين القضايا أعلى بكتير مما هو في التقرير. وطبعا هذا الشيء كان لا يمكن، يعني هذا للتقرير قادم ربما انه يندمج. انا لاحقت رح 3 شغلات بس بعتقد ممكن انتباه عليها مشان ما نجزئ، مش موضوع حوكمي او موضوع اقتصادي اجتماعي او انفورمال سيكتر. في عملية انتقال كاملة من ما يمكن تسميته بالعربي الدولة الغنائمية، هو النيو باتريمونيال ستيت. نحن ما نواجهه من تحدي ان ننتقل من دولة غنائمية نيو باتريمونيال الى دولة مدنية ديمقراطية حديثة، اللي هو هذا الشعار. وهذا تحول خطير وهام جدا ويتجاوز اعداد الدساتير وقوانين الانتخابات. لا بل ان اليات اعداد الدساتير وقوانين الانتخابات هي بطبيعتها تستبعد المهمشين والشباب، وهذا اللي حصل، وهذا اللي حيحصل بالدول التانية اللي عم يتقدم لها الان دعم لتشتغل بهالموضوع. الفكرة التانية بالاقتصاد الاجتماعي، اعتقد انه هناك ثنائية باقتصاداتنا ما بين اقتصاد، خلينا جزر من الاقتصادية حديثة معولمة، وبحر من القطاعات من الاقتصاد اللي هو بعده تقليدي او ما بعرف شو بدي سميه. ولكن هذا ليس مجرد فورمال وانفورمال سيكتور، هذا خلل هيكلي، هو بالحقيقة انعكاس لمثل هذه الثنائية بالاقتصاد العالمي، وهو نتيجته
وبالتالي حجم التحول اللي مطلوب كمان هو بنفس مستوى التحول من دولة غنائمية إلى دولة مدنية، هو أيضا التحول من اقتصاد ثنائي البنية إلى اقتصاد يعني بنيته شوي مركبة أكثر. حوقف هون لأنه بعتقد ما في داعي. شكرا لك. ممكن أعطي كلام وبرجع لك، تفضل. سمير مكاوي، جمعية لبنان حقوق الإنسان. عندي شغلتين. أول شيء بدي أمدح بأسلوب دكتورة مكاوي وأسلوب مستر دردرية. أول مرة بنحس كأنه عم نسمع شعر. ما قصدي أنه ما وصلت المعلومات أو ما كان أكاديمي، بس كان أكاديمي وكان رائع يعني حضرتكم. هاي شغلي. الشغلة تاني سؤال لك، قلت أنه التنمية الاجتماعية ما بتصير إلا أقليميا، أن النموذج اللي عم نطلبه لا يكتمل إلا بالتكامل الأقليمي. النموذج المقترح فقط. دولة تنموية. النموذج المقترح لا يكتمل إلا بالتكامل الأقليمي. وهذا بيقود إلى كثير من اللي طرحوه الشباب أنه نعم نحن نتحدث عن مقارنة مختلفة تماما للموضوع، يعني نتحدث عن الوضع الراهن وتحسينات بسيطة فيه. أترك الأجوبة لبعدين. لا لا، لأنه كنت أحكي عن إسرائيل كيف ضبطت. خلص، بس كنت أقول إسرائيل كيف ضبطت أنه بهالمقارنة جاب أنه تعرف قديش متكامل. أيام لا ما بدي جواب. بدي طيب الأخ لو سمحت تفضل. صباح الخير. ويعني من الجميل سيف الدين أبارو يو ان دي بي. لا أريد طبعا أن أمتدح الزملاء اللي أعدوا التقرير، لكن التقرير طبعا وثيقة هامة في هذه المرحلة. لكن هناك شيئين في الحقيقة لم أجدهم في التقرير. الشيء الأول هو التحليل للجيوبوليتيكال بوزيشن للمنطقة، وإلى أي مدى التحرك الشعبي الحاصل في المنطقة واللي هو قد يعزى إلى عوامل جزء منها اقتصادي وجزء منها سياسي، إلى أي حد تأثرت هذه العوامل بالجيوبوليتيكال بوزيشن للمنطقة وقدرة الأنظمة على التفاعل في هذا الموضوع بحيث أنها تستطيع أن تخدم. الأخ عبد الله بدأت تتحدث عن الحلم للتكامل الاقتصادي العربي. دكتور أحمد جويلي الله يكون في عونه يعني فقد صوته وبح صوته وهو يحاول أن يحرك آلية التكامل الاقتصادي العربي من 20 أو 30 سنة على الأقل منذ أن عرفته يعني. فإلى أي مدى تعتقد أيضا أن موديل التعاون والتكامل الاقتصادي العربي يمكن له أن ينجح في ظل محاولات يعني كما قالت نهى تجربة النمور الاقتصادية، وكما قال محمد تجربة النمور الاقتصادية كدول غير قابلة للتطبيق يمكن في المنطقة العربية نتيجة لأشياء مختلفة. لكن في نفس الوقت التكامل العربي كان حلم، للأسف كان حلم سياسي، نتمنى أن ينجح كحلم اقتصادي على الأقل في ظل التغييرات اللي حاصلة. فإلى أي مدى تعتقد أنه ذلك ممكن؟ شكرا. شكرا. تفضل. كامل وزني. بالحقيقة نحن باعتقادي أنه الثورات العربية لم تبدأ بعد. لأنه في أوضاع اقتصادية سيئة سوف تحدث، وربما يكون هناك إفلاس على مستوى هذه الثورات العربية بمعنى اقتصادي. يعني نطلع نحن على الريزيرفز لمصر، نطلع على الريزيرفز لسوريا، ومنلاحظ انه it's dwindling. يعني بمصر حوالي الريزيرف نزل من 36 مليار دولار ربما قارب 10 مليار دولار، بسوريا كمان حالة أسوأ، وربما نشهد حالة إفلاس على مستوى مصر ربما خلال 6 أشهر القادمة إذا ما كان في حل سياسي، والثورات العربية والحلول السياسية منا موجودة لا بمصر ولا سوريا. فلذلك I'm not optimistic about the outcome of the revolution
I'm not really optimistic about the issue of dignity and bright, because you can see a lot of people really, really impoverished, and there's no real opportunity to come out of that poverty, because you can see a lot of chaos in the streets, and probably you can see more of the bloodshed, whether in Syria or in probably in Egypt, and probably in Yemen, and probably in Libya, and most of these Arab countries facing a dire condition. So, التكامل الإقليمي اللي تحدث عنه الدكتور منه موجود. يعني قطر اللي عندها أكبر طبعا دخل بالعالم، عندها يمكن دخل الفردي فوق 150,000 دولار مقارنة مع سوريا أو مع أي دولة عربية، وهذه الدول أو السعودية أو دول الخليج في انقسام في العالم العربي من حيث موضوع الدخل والاقتصاد، ولذلك في شرخ كبير موجود بين هذا العالم العربي. فلذلك ربما أنه هذا الاقتصاد بحد ذاته يعمل هذا الشرخ الاقتصادي، وربما نقمة على الدول الخليجية اللي بتمتلك البترول والغاز الطبيعي والموارد الطبيعية، والدول الثانية اللي عم تعيش يعني حالات صعبة ممولة من هذه الدول. فلذلك أنا بعتقد أنه في نقمة مستقبلية على هذه الدول، لأن إلى أثر كبير بإثارة هذه الثورات اللي عم تصير بهذه الدول، واللي صارت بهذا الوقت كاونتر برودكتيف على الشعب وعلى الاقتصاد. شكرا. ممكن لو سمحتي للأستاذ. تفضل. Thank you. I may reserve my ممكن تعرف بس. Yeah, I may reserve my judgment on the report for a thorough reading of it. But I have a too quick response to the discussion I heard this morning. One very quickly to Mr. Derderi, Turkish people of speaking Turkish, there are 360 million people. They extend from Turkey all the way to China. There is no integration among them. And yet Turkey managed to polarize huge amount of foreign direct investment. So my proposition is, if investment was worthwhile and profitable, alluring, the foreign direct investment would have satisfied the need of the Arab countries before any integration takes place. That doesn't mean that integration is not useful. But because of the problems of integration, we may have to divert to different type of policies to attract investment in the Arab world. My second point is more fundamental, and this is, I really heard a statement which is almost a blasphemy to me and to many people who work in technology, to say that the dynamics of development in the Far East is different from the dynamics of development in the Arab countries is utterly incorrect. You see, look at the Caesar's Germany, the dirty capitalist time of development in America, the Industrial Revolution of England, the meaty Japan, the Park Korea. You will see there are a lot of similarities between the situation in these countries at that time and what is happening in the Arab countries this time. However, the fundamental of growth and the fundamental of development in those countries, irrespective of the fact that they had no institution, that there was no WTO, that there was no governance, that there was no transparency at that time, that the banking system wasn't working. The fundamental of development, however, remained the same. It is the inability of the population, of the people, to acquire, harness, and apply technology. Our greatest mistake in the Arab world is that we do not look at technology as the prime mover of development. We let it be part of a policy which may not necessarily understand how the technology works. Now, you know, in economic growth models, technology is the most important shifting factor of the development. And yet, for the last 40 years, we have been an importer and consumer of technology. Unlike many of the developing countries, and particularly in the Far East, they managed to have institutions, to have policies, and to have government directives
which enable the population to acquire, adapt, and use technology. This is why they managed, in the, at the end of the day, to be producers of technology rather than consumers of technology. We have our greatest weakness in the Arab world is that we are still, after thousands of millions of investment, technology takers and not technology makers. And that's the greatest problem we are facing. And that's why our youth is not able to find jobs. Thank you. Thanks. حسن كريم كمان UNDP. بدي اشير لنقطتين. يعني في بعتقد فرضية ضمنية بالتقرير انه امام التحول اللي عم بيحصل بالمنطقة شو هي تحديات التنمية وشو اللي ممكن يكون النموذج التنموي للمرحلة المقبلة. فهناك قيمة مضافة بالتقرير اكيد هي الاشارة لضرورة تلازم النظرة للتوزيع والعدالة الاجتماعية وسياسة تنموية مع عملية الانتقال الديمقراطي. بس في افتراض طبعا انه الانتقال الديمقراطي حصل، وبالتالي هذا النموذج مطروح الآن حتى يتماشى مع المرحلة. أنا برأيي طبعا عملية الانتقال بشكل أساسي بالمنطقة هلا هي مش انهيار لنموذج لا تنموي ولا اقتصادي ولا اجتماعي، هي انهيار لنموذج تسلط. وهذا النموذج التسلط سقط لأسباب عديدة، منها أسباب اجتماعية هي وضحها التقرير بالتهميش، واللي يعني من جهة أخرج حالة اعتراض متسعة ضد هذه الأنظمة، ومن جهة أضعف يعني البنية التمثيلية أو القاعدة الاجتماعية لهذه الأنظمة، وبالتالي أدت إلى سقوطها. أما الحديث عن النموذج التنموي والمرحلة الطويلة نسبيا، فبعتقد مرحلة يعني ستكون طويلة، مش رح تكون أولويات في المرحلة المقبلة تماما. وناقص كمان يعني هذا الربط اللي مش كتير دقيق بين النمو والتحول، لأنه يعني بعتقد لبنان قبل 75 والنمو الاقتصادي كان واضح ووصل على حرب أهلية، كان أحسن فترة ذهبية للبنان. وإيران محمد يعني في يحكي عنها أكثر مني لحد 79 وحصلت فيها الثورة الإسلامية. فإذا إحنا مش أمام هذا الترابط، إحنا أمام نموذج تنموي والقاعدة الاجتماعية والتهميش هو الأساس. وربما يمكن مش وظيفة التقرير، بس ربما ما ينقص كذلك الإشارة إلى مشروع حضاري ثقافي نهضوي لأنه حداثوي، لأنه هذا جزء من عملية الانتقال اللي هو يمكن تقارير أخرى تقدر تشير له. شكرا. سؤال أخير وبعدين صباح الخير. جوانا نصر. يعني أنا بدي استكمل يلي قاله حسن كريم. فعليا يعني اللي كان عبالي اسمعه ما سمعته بالعرض عن التقرير الملخص هو فعليا يعني مع طبعا يعني التأكيد على أهمية العمل الاقتصادي اللي هو الدليل انه بدأت الثورات العربية بالحادثة اللي كتير رمزية اللي عملها ابو عزيزة بتونس، واللي هي كان اساسها اقتصادي اجتماعي. ولكن الشيء اللي ما سمعته هو انه فعليا يلي صار ويلي خلى انه يصير فيه هذا الدومينو افكت بالعالم العربي هو حاجز الخوف يلي انكسر، ويلي برأيي هو الاساس، يعني يلي هو العامل النفسي والإنساني يعني كبني أدمين كسروا حاجز الخوف وقرروا أنه هن ما بقى بدون يعيشوا إلا بكرامة إنسانية أولا. وبالتالي طبعا يعني كل يعني بعدين حيجي طبعا العامل الاقتصادي والاجتماعي، بس هو بالأساس يعني اللحظة التاريخية كانت انه قررت الشعوب العربيه انه هي بدت ما بقى مسموح انه تعيش
إلا كمواطنين حرين، وهن مسؤولين عن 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 خياراتهم ومسؤولين عن مستقبلهم، بغض النظر عن شو هي هيدي الخيارات وشو شو السيناريوهات هلا المطروحه، وبغض النظر عن الانظمه اللي عم تتشكل. كل هيدا بيجي بعدين، يعني الاساس انه يكونوا هن صار عندهم الكلمه انه هن يقرروا عن مصيرهم وشكل الحكم يلي بدهم يعيشوا بيظلوا، والمجتمع يلي بدهم يعيشوا كمان بيظلوا. شكرا. قبل ما اعطيكم كلمه تسمحوا لي بدي اعلق على مساله شرق اسيا. يعني التقرير ينطلق من مساله اساسيه، انه الدوله التسلطيه العربيه احدى خصوصياتها الاساسيه انه جوهريا هي دوله لا تنمويه، ولا يمكنها ان تكون تنمويه لانها تقوم على اقتصاد ريعي، وليس فقط في البلدان النفطيه بما في ذلك في البلدان غير النفطيه، هناك اقتصاد ريعي وفساد بنيوي، هذا اولا. على عكس ذلك الاختلاف الجوهري على عكس بلدان اسيا، يستحيل على الدول العربية ان تنتقل الى الديمقراطية من ناحية وان تنجز تنمية، او لا يستحيل انجاز التنمية الا عبر كسر دولة التسلط. وهذه مسألة اساسية، التسلط في بلدان اسيا، هناك استبداد تنموي. نعم بلدان الاسيوية استعملت التكنولوجيا، ويمكن الحديث مثلا عن الصين ودور النخبة الصينية وإلى آخره، ولكن هذا يستحيل في بلداننا، لأن بلداننا العامل الاقتصادي والعامل السياسي مترابطان، وبالتالي كسر آلية الاستبداد على المدى الطويل يستلزم تحول اقتصادي والعكس بالعكس. معلش خليني طيب بعطيكم اوكي شو بتساوي. اسف بس انا عندي لاحظت باننا نريد ان نحمل التقرير ما لا يحتمله. يعني لو كان التقرير سيجيب على كل نقطة طرحت اليوم احنا لازم يكون عندنا مجلدات بالاف الصفحات. وفعلا هذه كانت قضية امام اللي عم يشتغلوا بالتقرير، انه ما هي حدود التي نرسمها السكوب. يعني يجب كان من الضروري أن نتفق على ما هو إطاره والحدود التي نعمل في خلالها. فارتأينا بأن تسليط الضوء على الخلل البنيوي العربي وغياب الدولة التنموية وفكرة الإقصاء والتهميش اللي هي الفكرة الأساسية في التقرير، التقرير لا يستطيع أن يجيب كما قالت زميلتنا العزيزة أي متى كانت اللحظة السحرية التي تجمعت فيها تلك العوامل وأدت إلى ما أدت إليه في المنطقة. لا يستطيع أن يجيب على ذلك، هو يحاول أن يضع صورة شبه منطقية للخلل البنيوي العربي، ويقول بأن هذا هو السبب الرئيس لما وصلنا إليه الآن. لكن مستحيل أن يعني أي تقرير، وخصوصا من منظمة دولية وخصوصا مختصة منظمة مختصة بعملية تنموية، أن يحدد اللحظة النفسية psychological moment اللي تفضلت فيها زميلة. لكن ما هو الجديد في هذا التقرير؟ أولا التقرير يوضح بشكل أدعي أنه لم يكتب سابقا في تقارير أممي يعني دولية، يوضح الخلل الهيكلي العربي ويربط ما بين الخلل السياسي والاقتصادي والاجتماعي والبيئي. لم أقرأ سابقا، يجوز أنا لم أقرأ، ونحن كمجموعة اشتغلنا على هذا التقرير لم نقرأ سابقا الربط المنطقي بين هذه المحاور الأربعة، ويقدم تفسيرا ومن ثم فكرة للمستقبل، يعني تصور للمستقبل مبني على الخروج من هذه الحلقة المفرغة من التهميش والإقصاء والتخلف والقمع. ايضا لابد من الاشاره انه يعني تم الحديث عن موضوع التكامل الاقليمي اللي انا تحدثت فيه. احنا سيدي يعني عفوا لسنا سذجا، نعرف المنطقه تماما، واشتغلنا في اداره هذه المنطقه وملفاتها الكبرى، ونعرف تماما بانه البرنامج السياسي كما تفضل اخي ابراهيم
لمن يملك المال في المنطقة قد لا يكون متوافقا مع بناء الدولة الشاملة ذات المساءلة المتبادلة الديمقراطية التي مبنية على اقتصاد تنافسي انتاجي وليس على اقتصاد ريعي توزيعي. مدركين لذلك، لكن واجبنا أن نقول، وهذه إشارة وجرس إنذار في التقرير، الادعاء بأننا في منطقة ما في الوطن العربي نستطيع أن نعزل أنفسنا عما يجري في باقي المنطقة أمر أنا أؤكد لك من شخص يعني مطلع نوعا ما، حتى هذه الدول لم تعد مقتنعة به، وهي تقول الآن في حواراتها الداخلية أن صب المال على المشاكل لإخفائها لم يعد يجدي نفعا. وبالتالي نحن نقترح التكامل الإقليمي كأداة لتحقيق أمن إقليمي شامل اجتماعي سياسي ثقافي واقتصادي. هذا هو المقترح، والأهم من ذلك لأننا دول أن عجبنا ولا ما عجبنا متكاملين، فلا حل وطني كافي لتحقيق التحول الهيكلي في المقاربة بكاملها. يعني أنا أتفق مع الزملاء، نحن نتحدث عن مقاربة مختلفة تماما لما هو دور الاقتصادوي وما هو دور الاجتماعي والسياسي في مجتمعاتنا. نحن لسنا اقتصادويين ايكونوميستيك، بالعكس تماما، لكن هذه المقاربة نحن نقول أن المقاربة المتكاملة الجديدة التي نطرحها لن تكتمل إلا بتكامل إقليمي، لأننا لسنا دول مجزأة، بالمعنى لسنا شعوب مجزأة غير مرتبطة ببعضها، والأحداث أثبتت ذلك. ما إحنا صار عنا ربيع إيراني من فترة قريبة، لماذا لم نتأثر به بهذا الشكل؟ لماذا تأثرنا بتونس اللي هي جغرافيا أبعد من مناطق أخرى من العالم تماما، ومع ذلك تأثرنا بما جرى للبو عزيزي أكثر بكثير مما جرى لأي شخص آخر؟ هل كنا سيدي؟ لذلك أنا لا أمتلك التفسير، تمام، نحن لم الألف الأول نحن لا نمتلك تفسير اللحظة الحرجة. لا أحد ادعى في التقرير أنه هذه هي اللحظة وهذا هو التفسير، ليش اليوم وليس بالأمس أو ليس بكرة؟ هذا واضح. أعتقد أنا أجبت على ما أستطيع أن أجيب عليه. و ممكن أعطيه بس نقطة أخيرة سيدي، أنا قبل ما أمشي، ما من شك أن الأزمة المالية العالمية وأزمة الغذاء العالمي التي سادت في 2008 لعبت دورا، والتقرير يشير إلى ذلك بوضوح. الضغط على ارتفاع أسعار المواد الغذائية كان من المساهمين في زيادة الضغط على المواطن لما وراء عتبة الاحتمال للمواطن العربي. وبالتالي نعم هناك تأثير، والعلاج لا يكون بعلاج النتائج الأزمة العالمية، نحن نقول ذلك في التقرير، بل بالعودة إلى جذورها الهيكلية والمساهمة عالميا. العرب أن يساهموا، وهذه دعوة من دعوات التقرير، أن نساهم نحن كعرب في رسم تصور الاقتصادي العالمي الجديد. اعتذر، انا مضطر اني انسحب الان. لو سمحت بتضلك تعتذر شو مش يعني الطياره لا ترحم. اوكي دكتوره نهى، عفوا، ممكن اعطيك الكلام؟ سيدات اول، انا هحاول اكون موجزه جدا لان انتوا قعدتوا معانا فتره طويله، ونشكركم على هذا اقتطاع هذا الجزء من وقتكم الثمين. لي ثلاث ملحوظات على ما قيل من القاعة، ونشكركم جميعا على يعني تعليقاتكم. الثورة لم تبدأ بعد، صحيح. الشباب ما زال مهمش، صحيح، ولذلك فالثورة لم تبدأ بعد ربما، إنما من احتكاكات مستمرة مع الكثير من فئات الشعب على الأقل في مصر، والكثير منهم من هذه الفئة الشبابية التي نعرفها ما حتى سن 35، ففي ذهن بعض الناس ده مش شباب ولا حاجة يعني، إنما هذا الجيل لن يهدأ بسهولة. هذا هو الانطباع الذي يعني أخرج منه من كل الجلسات ومؤتمرات الجامعات ومؤتمرات الأحزاب السياسية.
هذا جيل لن يهدأ بسهولة، وعليه فلن يكون المشوار سهل، وعليه أيضا ستكون النماذج التحولية من النيو باتريمونيال إلى الديمقراطي نماذج مختلفة من دولة لأخرى طبعا. فالتقرير لا يدعي أن الديمقراطية قد أتت، ولا يدعي أن الثورة قد انتهت، ولا يدعي أن هناك نموذج واحد. التقرير فقط يقول علينا نحن جيل الخمسين من العمر الذي هزم وقبل بالهزيمة أن يعطي مساحة لفورة الشباب هذه، ولا يدعي الحكمة عليهم. دعوهم يجربوا إلى متى، إلى أين يستطيعون تحقيق هذه الأحلام التنموية. فالتقرير بيقول ما بيديش حل للعملية، إنما بيقول هذه هي أسباب المشكلة وهي بنيوية، لا تتخلى عن الأهداف السياسية من أجل عدالة اجتماعية، ولا تتخلى عن العدالة الاجتماعية من أجل أهداف أو مكاسب سياسية. اجعل الاثنين صوب عينيك، لأنها عملية متكاملة، وآليات التهميش على أحد هذه النواحي ستصل بك إلى آليات تهميش على الناحية الأخرى كذلك. ايه هو نوع طبيعة العلاقة التنموية اللي التقرير بيدعيها؟ بيقول فعلا هي علاقة بنيوية ومختلفة عما كان، وأمن الوطن هو أمن المواطن وليس أمن النخبة وليس أمن الدولة. وأخيرا على عملية التكامل العربي، وإن كنا نقول في التقرير أن فعلا الأزمة المالية العالمية وأزمة أسعار الغذاء العالمي كان لها سبب في تفجير التقرير الثورات، وسبب واحد، وإن كنا نقول أن هذه الأزمة مستمرة في العالم الشمالي الأول، خوف أن هناك بعض العمليات السياسية الجيوستراتيجية التي قد توصف بأنها إعادة تشكيل وتعريف للميزان الاستراتيجي العربي الداخلي. استسلمنا لهذه المخاوف، واستسلمنا إلى واقع الأمر أن أغنياء الوطن العربي لا يستثمرون في الوطن العربي بطريقة تنموية. سيرون أن نجري إلى العالم الشمالي نطلب منه الاستثمار، أنه في حل لا يحسد عليه، ولن يأتي بهذه الاستثمارات التي نرجوها، فما الحل؟ شكرا لها. محمد I just respond to the question about what happened after the revolutions and why did the reserves go down. It's because capital likes stability. Capital doesn't necessarily like democracy and people making a mess and people wanting their rights and workers going on strike and consumers wanting to have quality goods. So, of course, when Mubarak goes, some capital will flee the country. New capital will not come in because they cannot be assured of huge profits which only a dictatorship can deliver. So the fact that there was a drop in reserves, it's a price to pay for the transition. I definitely would not want people to say, okay, because there's a cost for us not to have the stability that comes from the barrel of the gun, that we need to remain in that kind of stability. Would not work. What we have said in the report openly is that we are arguing for a stability which comes from having a socially just system that would be sustainable and which would lead to long-term investment. So long as the stability comes from the barrel of the gun, the investment that comes with it is the investment that produces no jobs, that is here to make a quick buck, that does not produce technology, and this is why in this region we are falling behind. I agree with you that
we are falling behind on technology. But it's because of the system we are in. You cannot solve that unless and until you change the system and have a stability which comes from a very strong link between state and citizen. So long as the state can remain free from citizens, and so long as the citizens do not hold the state to account, you cannot change things. And these are, I agree with the comments about cultural traits, I mean, and these do become cultural traits over time. I've seen it in my own life. I mean, the one example that I like to give in many instances is the difference I saw between Pakistan and India. In Pakistan, I saw somebody who was supposed to be teaching, who had a job. Everybody in the school knew that the guy was collecting salary as a teacher. They said, oh, he's clever. He's managed to get something from the state. They did not think that he had a responsibility to deliver a service to them. In India, if a teacher doesn't show up for work, people will stand in his way and shame him to coming to work because they feel that the state employee has responsibilities towards them. And this is something which is missing in this region. And unless and until we get that, I think any movement forward would be very slow. Thanks. في نهاية هذا اللقاء نشكر صبركم وجودكم معنا ونأمل أن يكون هذا اللقاء مفيد ويطلق حوارات أخرى نابعة من هذا التقرير. هناك عدد من المنشورات مركز كارنيجي للشرق الأوسط متاحة، وأعتقد أن النسخ من التقرير تم توزيعها. شكرا لكم، شكرا دكتورة نهى، شكرا محمد، وشكر أيضا للدكتور دريلي غدا. شكرا.